أستاذ واحد باش نسمعوك. السلام عليكم. Donc, la suite, بغينا نديرو manipulation des procédures stockées باستعمال C#, يعني l'appel des procédures stockées باستعمال les classes ديال لادو، مي ماشي فقط في لادو في client serveur, mais état site web, ok? Est-ce que c'est ok? Donc, les procédures stockées, comme vous savez, عندها des paramètres d'entrée, ok? وعندها des retours, le paramètre de sortie. Donc, على حسب كيف دايره البروسيدور الكود هو يلفا اتر، داكور. الكود دونك ديال اللي كيعيط البروسيدور على حسب البروسيدور كي داير. الا كانت البروسيدور كتستقبل انبوت اوتبوت خصك تتعامل معها بدي بارامتر دونطري بارامتر دو سورتي. وإلا كانت البروسيدور عندها فقط لافيشاج تتعامل معها بحال انسيليكت اتوال فروم. وإلا كانت كتريتورني افيك لو مو كلي ريتورن خصك تتعامل معها كذلك بدي بارامتر دو تيب ريتورن. اسكو سي اوكي؟ داكور. دونك عندنا هاد لو تي بي à faire, mais avant on va parler de comment manipuler les procédures stockées. عندنا هذه execute scalar، هذه ما هضرناش عليها. هذه فاش كتكون روتور فاش تكون une seule valeur retournée. d'accord. هنا واخا. donc mais avant ça on va dire des manipulations ici. donc, je vais mettre un nouveau fichier waveform عادي. دابا هذا c'est notre exercice. je vais l'appeler مثلا procédure waveform. D'accord, ok. donc maintenant là, je vais mettre un bouton et je vais l'appeler appeler procédure 1. procédure stockée on parle, mais j'ai procédure en C#, stockée P1. ok. le résultat de cette procédure ça dépend. Il y a des procédures qui font insert ou update ou delete ou ne retourne rien, n'affiche rien, donc vous n'aurez rien à l'écran. d'accord. et une autre chose, l'appel de procédure stockée علاش مزيان احسن من انك تكون تصيفط لي روكيت. شي مرات كتصيفط بزاف لي روكيت، تصيفط مثلا ابديت ديليت انسيرت بوكو سيليكت وبرنامج طويل باش ديروا بلي كل مره تصيفط روكيت كنصيفطوا غير الاسم ديال البروسيدور لي بارامتر ولي سكيول سيرفر هي اللي كتكلف بالتريتمون. اسكو سي اوكي. donc on va faire une procédure simple qui permet d'afficher مثلا on va dire مثلا la liste des filières مثلا. d'accord. et pour l'affichage ça dépend. on a possibilité d'afficher مثلا المعلومات في label et il est possible qu'on affiche في grid view إلا حولناهم data table ولا data set. ok. ok. du côté serveur connecté sur la base gestion filière. créons la procédure qui permet d'afficher la liste des filières. procédure P1 sans paramètres as begin and وفيها un select étoile from filière. d'accord. d'accord. ok. exécuter procédure exécutate. جربوها exécuter P1. voilà. maintenant on va l'appeler à travers ce bouton et le résultat sera affiché sur la label. on passera par un data reader. pour cela il me faut la chaîne de connexion. je vais prendre la chaîne de connexion, ce code là. ok. donc il n'y a pas de requête maintenant. chaîne de connexion, faisons appel à la procédure system.data SQL client
Ouvrons la connexion. Clairement ici. Donc on affiche le label. Donc ça me dit le boucle sur DataReader. Mais avant, on va appeler SQL command. CMD égale new SQL command. Ici, la requête, c'est juste le nom de la procédure, puis connexion, d'accord? Alors la commande ici, puisqu'il va exécuter les procédures, أول حاجة ديرها هي command type. ستكون ريجلة على حسب لي بروسيدور. faut mettre command type égale واحد الرقم. هذا الرقم كيتعني واش غتكون بروسيدور لا عادية. مي كاينه كلاس اللي كتعطينا هاد الارقام command type majuscule système.data doit importer هذا الفيشي importer donc نديرو using système.data هادي كاين فيه حتى الداتا سيت تيبل داكا كوم سا ندير command type ما تيقول لي فين كاينه دونك هادي سي جوست فيها دي ارقام دي زينيميراسيون نمشي لهاد لا كلاس بلا مثلا اتان لا ديفينيسيون هي فيها ارقام 1 4 دونك الا كانت 1 هي تكست الا كانت 4 سيدير ستارت بروسيدور الا كانت فيها 12 طابل ديريكت سي باسي بو هادي نون دي تاب حنا نديرو بوين يعطينا ستارت بروسيدور اللي هي الرقم داك الرقم الاخير لا بجوج بونس اوكي une fois درت هادي يعني معنى ان كوموند غاد اكزيكوتي بروسيدور ستوك maintenant غالبا كيكونوا لي بارامتر مي حنا ما عندناش بارامتر غنديرو اكزيكيوت ونشوفوا واش نديرو اكزيكيوت نون كويري ريدر سكالا وي باسكو لا بروسيدور هنا غاتافيشي لنا على طريقه سيليكت اون بو فيغ ريدر نيشان كانت غتريتورني ممكن ندير اكزيكيوت سكالا كانت فيها غير انسيرت ابديت ندير نون كويري داكا باردون هنا اكزيكيوت نون كويري تكون حتى فاش يكونوا لي بارامتر دونطري سورتي كذلك تكون عندك انبوت اوتبوت نبي utiliser ça حنا نديرو اكزيكيوت ريدر maintenant comme si c'était une requête select عاديه استقبلوها بان داتا ريدر dr ok donc while dr.read égale true tant qu'il est true نمشيو نعمرو في واحد الفاريابل s égale chain vide ونجمعو فيها المعلومات ديال لي فيليير s plus égale مثلا la balise div et s plus égale dr.getValue là c'est numéro filière on peut le faire comme ça maintenant numéro de la filière est égal concaténé avec dr getValue 0 la première colonne باش تعرف la première colonne attention la procédure هي اللي كترجع لينا هنا سي اللي كتوفر point to string concaténé avec le nom concaténé avec dr.getValue colonne 1 point to string. D'accord. Enfin s plus égale fermeture de div. d'accord. هاد الاس في غادي يكونوا فيها لكل لين في الريزولتا غوتورني بار لا بي 1 كل لين غادي تكون فيها ديف اي اون بو ميتر ici ان ستيل مثلا هنايا كلاس نقلب ما نديرش دوبل كوت باسكو سينو غادي يوقع مشكل الدوبل كوت الاولى سامبل كوت مثلا هنا في لين ان ستيل ديال كلاس لين بعد نديكلاري هاد لين نمشيو للابيل
label اللي غنافيشي فيه النتيجة point text égale s comme ça l'html soit inclus في label classe ligne on peut l'ajouter faire de la page non c'est design source style تكون هنا background linéaire gradient to left un red 40% yellow 40% margin bottom مثلا ما بين div نخلي واحد المسافة مثلا ديال 5 بيكسل ولا bien juste 2 ok exécutons donc quand je clique sur le bouton غادي يديرنا بحال exec ولكن النتيجة هنا نستقبلوها بداتا ريدر voilà pas de style ok on va voir oui il y a numéro 1 TDI juge réseau ainsi de suite petit code source voilà on a le code qui est généré pour faire inspecter voilà il y a dit classe ligne mais et point de ligne, oui, dit 35 background n'a pas marché. Background n'a pas marché. Ok. Il suffit de chercher la propriété, comment syntaxe est là correcte. Ok, ça donne un gradient éclaté ici. Voilà de l'exemple ici, couleur, to left, pourcentage. Je vais mettre ça avec l'exemple ici. Donc maintenant, je mets to left. يعني من اتجاه اليسار من اليمين لليسار هذه couleur. Normalement, on a red, on va voir. Exécuter. Ok, cliquons, voilà. C'était couleur noire, hein? D'accord, donc ça dit que la première couleur, on va نحيدو deux. Le vert هادو. Ok. ماشي نسبة bon ماشي مشكل المهم on a affiché les valeurs est-ce que c'est ok d'accord عيطنا البروسيدور هذا هو l'objectif ديالنا هنا هذا l'objectif on a cliqué sur la procédure P1 et on a affiché le résultat d'accord est-ce que c'est ok maintenant je vais mettre un autre bouton et هاد المرة غنديرو un bouton qui va appeler la procédure avec un paramètre donc je vais مثلا نديرو واحد HR ici ici on va mettre une zone de texte c'est une procédure غنقاد بعدا نصاوب بعدا البروسيدور ديالنا donc create procédure مثلا P2 هنا paramètre d'entrée مثلا هو
هو الفيليير ولا لو نون ديال الفيليير. اوكي input هذا ما كنذكروهاش as begin and. اوكي et notre select ici تبقى select étoile from filière ولكن where numéro ديال filière يساوي arrobas a. d'accord يعني تعطيني الA لي بارامتر دونطري ونافيشي يعني بارامتري. هاد الA غادي يكون هو لونطري ديال البروسيدور يعني لانكوني اللي خصني ندخلو انا بزون دو تكست. اوكي شنو عندي هنا procédure exécuter. Pour tester cette procédure, il faut faire exec P2. Vous mettez paramètres ici. Maintenant, A égale 2. Et voilà. A égale à 1. Voilà. Et ainsi de suite. Je vais d'abord l'autre page ici. Donc là, il me faut un bouton. Texte dialogue. Appel procédure رقم جوج. لكن attention رقم جوج خصني le paramètre اللي هو الرقم ديال. donc هنا نديرو entrée numéro filière que vous cherchez et l'affichage نقدروا نديرو حتى هو في لابيل. d'accord نديرو في لابيل مثلا هنا لابيل 3 هنايا affichage. et ممكن نديرو له السي اس. هنا ممكن تخدم بالمود بروبريتي ولا مود كلاس. هنا شنو عندي هنا ما عيطناش انا بوتستراب. هنا مثلا كلاس مثلا جلوبال. grande orange affichage. donc ممكن نقلبهم. donc entrée numéro filière نديرو هنا avec zone de texte 7 هنا zone de texte يدخل فيها الرقم. voilà l'affichage je pense يكون هنا افضل. اوكي donc خصو يدخل النيميرو دو فيليير هنا. on fait appel procédure. numéro de filière il est obligé يكون عدد. d'accord يكون obligatoire. je peux lui donner un contrôle validateur. required validateur. لكن faites attention دابا اللي عندي deux boutons في la page غادي يوليو déclencher toutes les erreurs. donc هنا on va mettre propriété ديال هاد le contrôle validation. مثلا هنا numéro obligatoire. alors il va contrôler control to validate. il va valider textbox 1. on peut mettre CSS si vous voulez en glissant. نديرو CSS ديال شي مكتبه باش ما نبقاش كل مره نقلبوا على الستيل اللي غنقترحو. هنا ناخذوا هذا اللي عندنا هنا content bootstrap فيه دي كلاس واجدين. d'accord enregistré comme ça تكون عندي déjà propriété CSS class مثلا واحد الاليرت دونجي ولا اليرت دونجي. اوكي اوكي كذلك غادي بغيت نفرض على هذا يكون عدد باش نديرو تذكير وصافي. regular expression validator هو نقول لك مثلا numéro est un chiffre يعني يقدر يعمر لنا الحروف. est un chiffre. اوكي هو عنده control to validate. control to validate il va valider donc textbox 1 mais il faut validation expression. donc هنا ما عنديش شي حاجه واجده ديال الاعداد ممكن نديرها ماليونمون هنا. donc عدد هو minimum 0 9 1 ou plusieurs les expressions régulières. voilà. ok نديرو le CSS class ici. on va lui mettre مثلا danger ici. ok
بالنسبه للمشكل ديال عندي دو بوطون، دونك الا كليك على هذا البوطون يجينيري ليا لي زيرو عندك، يعني خصنا نفرقوهم بفاليديشن جروب. سي لوكازيون باش نذكروا بهذا القضيه. دونك لاحظ ان نورمالمون تنكليكي هنا باسكو هاد لابارتي مختلفه، كي كليكيت هنا كنلاحظوا بان كيقول لي نيميرو اوبليغاتوار. واحد الفكره خصو يطلع لي في هذه الحاله. كليكي هو نيميرو اوبليغاتوار، باش نكتب هنا شي حاجه ماشي عدد، قال له نيميرو ايتان شيفر، حتى حيدنا هنا عاد مشاو ليرور. اوكي عاود حيد هنا ايرور. اسكو سي اوكي؟ دونك دونك باش ما يديكلونشيش لي بوطون الاخرين نمشي للبوطون اللي الرئيسي اللي عليه اللي غيفيريفي، نعطيو سميه هنا جي 1 مثلا ولا جي 2، ونمشي للكونترول دوك لي فاليداتور وندير فيهم نفس الجروب جي 1، وكذلك هذا الثاني جي 1. اوكي هنا سي جوست تذكير بالنسبه لي فاليديشن جروب. ماتنون هذا الرقم غادي يدخل لنا هو النيميرو دو فيليال. هنا غادي نعيطو بروسيدور رقم جوج واللي عندها بارامتر ا، عندها بارامتر ا. اوكي وبارامتر انبوت. دونك تو سا هادو معلومات كنحتاجوهم. دونك غادي ناخذ هنا الكود كي سو ريبيت. دونك لا شين دو كونيكسيون اسكو كونيكشن اوبن كونيكسيون بوين كلوز. اوكي la procédure سميتها جوج P2. Ok. Autre code qui est obligatoire quand vous manipulez les procédures stockées. Et maintenant, هاد P2 بحال عندك شي requête select فيها arrobas a paramètre. Donc c'est paramètre. Add with value, ça passera pas. Il y a dit paramètre.addValue. Donc je préfère un indiro paramètre que variable. Paramètre. Je vais l'appeler ما نعرف السميه ديالو هنا، ولكن فا ميتر بي ام مثلا نيو بارامتر. اوكي هنا عندنا نقدر ندخلو السميه ديال البارامتر والتيب ديالو، لا فالور من غتجي حتى الفاليو ممكن نفوتوها. نشوف تيب الفاليو type, donc le nom, le type et le value. DB type. DB type ça veut dire le type اللي كاين عندك في لا باز دوني. دونك هنا شنو عندي في التيب في SQL؟ عندي int. داكور دونك on va mettre arrobas a. ناخذ هذا المثال هذا حيتاش ممكن لي فالور نديرها DB type بوان. دونك هذيك كلاس فيها كاع الانواع اللي كاين عندنا في فارشار مثلا. الا درتي فارشار خصك تعطي لا طاي. هي بعدا في فارشار نو SQL دي بي تي باردون. ملي ناخذ SQL دي بي تي احسن. فوالا SQL لي تيب ديال SQL سيرفر حيت ما لقيتش فارشار. ها هي فارشار. الا درتي هذا خصك تزيد لنا لا طاي، نقول 10 ولا شحال فارشار دو كوا. اوكي ما عليناش، حنا دابا التيب ديالنا هو انت. داكور بارك هنا. كيسكون لا attendez. value int مثلا 32 un point value القيمة ديالو point value. Non, c'est pas défaut value, point value. Spécifie une valeur par défaut pour le paramètre, à condition que la valeur de la clé paramètre est normalement elle dit textbox, textbox 1 point text. On a P1 point direction. تيجي يعني هذه واش input ولا output ولا return value. D'accord.
دونك خصنا كلاس بارامتر ديريكشن انيميراسيون بوان. دونك الا قلتي انبوت يعني تقصد بان اروباسا انبوت، ولا قلتي اوتبوت غادي يكون اوتبوت. حنا عندنا انبوت هذا غير داخل. اوكي هنا بالنسبه لهذه دي بي تيب جو بونس غتكون عندنا شي كونستركتور يستقبل هذا ديفو تيب كود. داكوغ اي خصنا نزيدوها في كوموند سيم دي بوان بارامتر بوان اد. مي هذا بارامتر ديال بروسيدور. اوكي نبدلو السميه، ما نسميوش يعني سمينا بي ان بي دو بحال بروسيدور نو بارامتر ا 1 خمسة ديريكت الفالور ديالو هي تكست بوكس ديريكشن يتزاد في الكوموند سم دي بوان اكزيكيوت. الوغ هنا خصني نشوف الا كانت بروسيدور نو ما فيهاش سيليكت ما كتافيشيش نقدر ندير اكزيكيوت نو كويري وتريكيبيري اوتبوت او ريتيرن فاليو. هنا بيسكو فيها سيليكت اذا اكزيكيوت ريدر. فوالا SQL data reader dr égal. OK. Maintenant pour l'affichage, كما درنا قبيله في اللابيل ممكن نستعينوا بهذا. d'accord. عندي une chaîne de caractères S égale chaîne vide. classe style. Donc عندي des divs كل سطر غادي يجينيري ليا فيه. maintenant كنشرشيو بالنيميرو، يعني كاين ان سول لين اللي غتجينيرا باسكو اروباس ا كيمثل دونك هو في البي 2 هو نيميرو، اذا غالبا بان تكون ان سول لين، يعني ما يمكن ما نقدر ما نديرش كاع وايل يعني افريد كاين غير واحد. داكوغ نقرا غير ان سول لين. اوكي هاد لا لين غندير نجمعها في هاد ديف وحده ونحطوها في اللابيل اللي عندنا حنا وجدناه على قبال هاد هاد لابيل اللي افيشي لابيل 3 لابيل 3 بوان تكست égal s. d'accord. on voit que ممكن à la place de هاد r يافيشي لنا في grid view execute à la place باش نافيشي في لابيل باردون ممكن نافيشي في grid view. دونك البروسيدور الاولى ديجا درنا هي معلومات هنا هي سون كاشي. اي لا بروسيدور الثانيه ما غاديش تخليك دير هنا حتى تكتب شي حاجه مقاده. داكوغ نيميرو دونك سي جو في مثلا نيميرو مثلا 3 ابلي البروسيدور في 2 qu'est-ce qu'on a là. لو تيب اللي عندي هنا خصني ندير اس كيو ال بارامتر نسبا والناس وين مسيو؟ ما قلتوش ليا واش ندير اس كيو ال بارامتر نعستو بارامتر انا ماشي بارامتر. هادشي علاش ما عطاناش المنتظر داكشي اللي كنت كنتظر فيه انه يكون هنايا. دونك هنايا ممكن نديرو دونك تشوفوا ممكن يكون عندك هنايا اس كيو ال دي بي تيب. علاش ما ممكن نديرو اس كيو ال دي بي تيب بوان. في هذه الحاله عندكم فارشار الا كان دي تيب فارشار وغادي يقبل هنا باننا نفوتلو لا طاي. هنا سي بوان فاليو. داكوغ ديريكشن تبقى هي بارامتر ديريكشن انبوت انسي سويت. اوكي بالنسبه للاس كيو ال دي وي مسيو
هاد الكود ديال البارامتر ديال بروسيدور ستوكي بحال لادو. وي ميم بحال غير الوسائل ديال لافيشاج دابا كاينين في الاي اس بي كوم جريد فيو في الاي اس بي ولا سي لا ميم شوز. درتو لي بروسيدور كاع الانواع. مسيو درنا غير زوج، درنا النورمال ودرنا سميتو بارامتر. لا كاينين دابا بحال دابا بروسيدور بارامتر عادي وكاين بارامتر اوتبوت بارامتر سورتي. كذلك ممكن البروسيدور غير ترتورني رقم. درنا الاوتبوت بروسيدور اللي هي درناها في كاينه الاس. وي وكاين دي بروسيدور فيهم برينت فقط. اوكي ماشي برينت. كل وحده دابا كيفاش خصك تعيط ليها بالكود. اوكي الا ما كانت افيشي والو فيها انبوت اوتبوت راه تقدر تعطي لها يعيط لها باكزيكيوت نو كويري. داكوغ اوكي ماشي مشكل نو. دونك سي لو ميم كود بريسك الا درتو كاع الانواع سي لو ميم كود. دونك هنا اس كيو ال بارامتر اروباس ا هنا خصك تحدد النوع ديال التيب اللي عندك في الداتا اللي ديكلاريتي في البروسيدور. اوكي القيمه ديال البارامتر غتكون هي تكست بوكس ديريكت. مهم الاتجاه باش هادي تقدر الا كان روتورن قيمه اللي غتريتورن خصك دير روتورن فاليو حتى تيكزيكوتيها تلقى لا فالور فيها. الا كان اوتبوت الا كان كيلعب جوج ادوار انبوت واوتبوت هذا ممكن حتى هو في البروسيدور ستوك تقدر يلعب جوج ادوار. حنا عندنا انبوت هنا يعني غادي حنا اللي غنعطيو لا فالور ملي كنعمرو نديرو اكزاك حنا كنعطيو لا فالور دو ا سي ان انبوت. اوكي نزيدو في الكوموند اكزيكيوتو ريدر نبوكلي. دونك قبيله ما خدمش حقاش استعملت كلاس الام ديال لي سكيل بارامتر استعملت كلاس واحده اخرى استعملت بارامتر. دونك لا نمي مثلا رقم جوج جو شيرش لا فيليير رقم جوج فوالا هو نيميرو 2 لو نون ريزو. درنا مثلا رقم واحد هو تي دي اي لا رقم شي رقم ما كاينش بيان سور غادي ترتورني سيليكت نول. لا 8 كاين نديرو مثلا 9 فوالا غيان اتافيشي هنا. سي جو مي مثلا 8 7 ما كايناش 6 4 je pense qu'il y en a. Voilà, est-ce que c'est OK? 2. D'accord, oui? OK. Donc, maintenant avec input et l'affichage avec select. Maintenant, on va faire une procédure. Maintenant, je vais créer une procédure. P3. On lui donne maintenant le nom d'une filière. D'accord? Le nom d'une filière, le nom filière, c'est le nom ou l'arrobas A. Ou le F, ou le paramètre de nom filière de type varchar 10. OK? D'accord? نقدروا نديروا output mais نخليوه pour نخليوه كمثال simple pour l'instant begin end et select étoile from filière where le nom like arrobas f concaténer l'SQL Server c'est plus ou là oui concat c'est la fonction concat je pense oui واش بلوس ولا بغيت نزيد حروف بغيت نزيد بلوس كوم سا
نزيدو pourcentage مثلا. Oui. De toute façon, je vais tester. Exec la procédure 3. ما بغيتش مثلا درنا تي دي اي، حنا كنقولوا لايك تي دي اي pourcentage. باردون. اكزيكوتي سا مارش. دابا الهدف ديالي هو مثلا غير اللي بادين بحرف تي مثلا. فوالا عطاني تي دي اي تي ام او. درنا مثلا اللي بادي بحرف ام. كاينه جو بونس لا عندي حرف ام. خص يكون الصراحه بالحروف هنايا يكونوا كوريكت. فوالا ما كاينش حرف او. فوالا حرف تي. اسكو سي اوكي نو؟ كيف سيت بروسيدور كتعطيني البدايه الصراحه هذه بدايه ديال الفيلير اولا الفيلير نيشان. اسكو سي اوكي؟ دونك بلو نو ياك يعني هذا بارامتر ان انبوت كتريتورني سيليكت. اوكي دونك سي جو في ابل بنفس الطريقه. دونك اون فوا سيلواني من هنا اي نديرو ان لابيل ici. donner le nom, atteindre le nom اللي كتقلب عليه. un bouton ici appelé. l'affichage درناه في لابيل. اجي نديرو في grid view الان نبدلو شويه باسكو كاملين كاع من يكون عندك داتا ريدر vous pouvez le transformer vers une grid view. ok donc là après procédure P3 est affiché dans grid view. Natija. Ok, il va chercher le nom. Donc on va lui donner le nom filière au début du nom. Je donne un like au بداية الاسم. ok CSS class je vais mettre label. Là vous pouvez mettre ici en contrôle je pense. D'accord. On m'attache ici spécial. Voilà. Grid view, mettre en forme cette grid view. Ok. Donc il va donner une valeur. Ça تكون obligatoire. نديرو لها required file validator. نقولو non obligatoire. Ou là le morceau de mot. Control to validate text box 2 parce que la page راح نزلنا فيها دابا. CSS class كما كان هنايا on va mettre مثلا alert danger. ok et l'appel de procédure هنايا. ok donc toujours la chaîne de connexion, la commande store procédure. نشوفوا code start donc la chaîne de connexion l'execute connection P3 la procédure P3. d'accord toujours commande ça تكون commande type store procedure. et هنا نحتاج SQL paramètre. ok je vais l'appeler A2. ok égale new SQL paramètre. donc الاسم ديالو في la base هو F. ندير هنا arobase F. ok virgule هنا je choisis ندير type varchar. هنايا كتلاحظوا سي فارشار يعني حروف ولكن لا تايب خصك تزيد حتى هي بارامتر حيت هذا اس كيو ال بارامتر عندنا بزاف لي كونستركتور. السايز هي السايز ديال الحروف بارفوا كنحتاج هنا. من هنا خصني هاد ا2 واش انبوت لا اوتبوت. دونك ديريكشن تساوي بارامتر ديريكشن بوان انبوت. وبيسكو هو انبوت خص تكون عندك الفالور درك خص يكون عندي لا فالور دابا ماشي غادي نستقبل لا فالور. دونك ندير بوان فاليو égal la valeur اللي غادي تمشي تيكزيكوتي بها لا بروسيدور بي 3 واللي هي اف واللي هي تكست بوكس 1 2 باردون بوان تكست.
On a fini la configuration du paramètre. Ajoutons le commande. Commande.paramètre.add le A2. OK. Point virgule. OK. Et on va exécuter execute reader. D'accord, comme d'habitude. نستقبلوا SQL data reader والافيشاج ما غاديش نديرو درك في لابيل كما درت في les exemples précédents. On va le mettre في un data grid cmd.execute reader. OK. Pour faire une data grid, il faut passer par un data table, importer system.data. dt.load charger from data reader. Puis grid view 1 point data source et data bind. Data source égale le data table qui est déjà rempli et grid view point data bind. OK, execute. Validation group خاصنا نديرو حتى هو. attendez ما هضرناش عليه. درنا هذا validation group درنا له مثلا G1 validation group باش يكونوا associés مع البوطون correspondant. خصني ندير حتى هاد البروسيدور دروك. دونك هذا البوطون غادي ندير له مثلا G2 group G2 و required file validator ندير له G2 comme ça باش ما يديكلونشيش لينا دي بوطون يكون في بلاصه ويديكلونشي دي زيرو في بلاصه اخرى. D'accord, OK. Donc, nous sommes dans la deuxième partie ici. Donc, il a dit appel بلا ما يدير حتى شي سميه. Donc, il a dit مثلا حرف نديرو TDI affiché. Voilà, هو les noms des colonnes نستنتجهم من data reader و data table. Il a كان يشيرشي مثلا TRI. Voilà. Alors, ما كاينش TRI. سبريميناه يمكن سبريميناه. إلا كان يشيرشي بام مثلا هنا احنا درنا بلايك بورسونتاج كايناش ام كاينه او. فوالا إلا كان يشيرشي غير بالتي كاع اللي بادين بالتي. اوكي اسكو سي اوكي نو؟ Oui, monsieur. Oui, monsieur. D'accord. Il a dit espace, je pense espace pourcentage. Qu'est-ce qu'il va donner? اصلا هادو هما اللي كاينين واقيلا. ياك ما سيبريمينهم بزاف. نعاود نفيريفي. كاينين. كلهم بادين بالتي. دونك بدلو شي وحده مثلا نديرو هادي مثلا الكتريسيتي اونطري pardon échappe. Les notes dans les changé depuis la dernière création de c'est pas oui. Ok. Ok. Les 5 n'ont pas été valides. On a annulé échappe. On a modifié les lignes. Voilà, dire اللي كاينه ريالمون. في مثلا ميكانيك سي هادي مثلا بون خليوها تي ريزو كاينه ريزو اذا بلاصه تي ار خليوها تي ار. اوكي نرجعوا للريشيرش مثلا قلنا تي ار اي نو سيرتان هنا تي ار اي. فوالا ولا درنا جوست ام سيرتان نورمالمون كاع اللي بادي بام. فوالا درت او بادي ب او. الا درت تي اللي بادين بتي. الا درت مثلا تي ام اللي بادي بتي ام. داكوغ. علاش هاد القضيه امكانيه؟ حقاش درت بورسونتاج في بروسيدور 3. لما درت زائد بورسونتاج زائد اروباس اف بحال يساوي بحال نون لايك. اسكو سي اوكي نو؟ دونك ولاحظ بان البارامتر ici
حددنا ليه type ولا taille و direction input. OK. C'est OK donc. Donc procédure الاولى كتافيشي عادي بدون بارامتر، الثانيه بارامتر دونتري تيب اونتي وهذا دو تيب فارشار. شوفوا شي وحده ديال الاوتبوت انبوت. D'accord. Donc je vais faire une nouvelle procédure. Create procédure P4. arobase A غادي يكون مثلا باسكو هنا لا طابل ما فيهاش بزاف، ماشي طابل يكونوا فيها بوكو دو كولون. ناخذ لا طابل موديول، نخدموا على موديول. مثلا يعطيني هنا نيميرو فيليير ياك، ويريتورني لينا لا سوم، يريتورنيها بالاوتبوت لا سوم ديال لا ماس اورير ديال لي موديول ديال لي فيليير. واضح؟ فيليير وحده ماشي توت لي فيليير. انا نعطيه النيميرو انبوت والاوتبوت يرجع لي لا سوم. اوكي ماشي افيشي، سينو نرجعو نديرو داتا ريدر. اوكي دونك يعطيني النيميرو دو فيليير et il va nous retourner le total de la masse horaire entière. وهذا خصو يكون output. OK as begin and d'accord, on déclare arobas s int. ولا ما نحتاجوش اصلا، كاين توتال هنا، اصلا كاين توتال. يكفي انك دير select sum ديال mass horaire. اوكي from لا طابل موديول، غادي نرجع لهذيك موديول باش نرجع هنا يعرف لا كولون mass horaire. Voilà la somme de masse horaire where numéro de la filière est égal arobas f. Et had somme puisque كتريتورن une seule valeur ممكن دير تعمر بها التوتال set arobas total égal. كاين هاد السانتاكس مقبوله، او تقدر تقول سانتاكس اخرى باش تكون ترد لينا ان سول فالور. الا كان ترد بزاف سا مارش با كوم سا ديرها فاريابل وحده. كاينه حتى هادي صحيحه سيليكت تجيبها هنا ايغال. اوكي واضح هنا؟ اوكي وي مسيو. داكوغ. دونك هنا préférez la première ou la deuxième بحال. اوكي هنا دونك هاد لا بروسيدور نافيش غيان. نديرو exec لا اكريوها بعدا. فوالا دونك exec P4 فيليار رقم 1 وهنا غترد لينا في هذا المكان القيمه ديال التوتال. خصك تكون ديجا ديكلاريتي وكتبتي على انه اوتبوت. اوكي دونك جو ديكلار arobas t int récupérer التوتال. وفاش نكمل خصك تافيشي بطريقتك print print arobas t باش ما نكونفرتيش. اوكي فوالا اسكو سي اوكي. دونك لو توتال ديال لي فيليير اللي عندهم لي موديول لا ماس اوري دي موديول 1 50 زائد 100 زائد 60 عطات 210. هاي 210. إلا درنا 2 غادي يعطينا التوتال ديال هادي 75 زائد 40 اللي هي 115. دونك يا با ما كتافيشيش هاد البروسيدور لو كان ماشي انا اللي افيشيت برينت. اوكي دونك غادي نتعاملوا معها بطريقه اخرى. اسكو سي اوكي نو؟ دونك نا بيرمي دافيشي هنايا. دونك هنا لا بروسيدور الرابعه ما غاديش تافيشي ليا ليستا، ما جايينيش ليست دو فالور. دونك ما غاديش نديرو جريد فيو ولا يكفينا غير لابيل باش نافيشي. ممكن
نديرو باج اخرى ولا خليوه هنا ماشي مشكل. اوكي دونك انا نخدم هنايا. دونك ندير هنا اللابيل، نطلب فيه النمره ديال الفيليال بحال هذا. تكست بوكس لابيل هنا نقول لك دوني فيليير نيميرو فيليير. تقدر ديرو بتكونترولي بلي ريكوايرد فاليداتور وكذلك اكسبرسيون ريغولير ودير لي فاليديشن ديالو. اي عندي ان بوطون ici appelle procédure P4 اللي فيها input et output. Ok. Et bien sûr, qu'est-ce qu'elle va retourner? Elle va retourner valeur وحده في الاوتبوت. خصنا récupérer paramètre نديروها في شي لابيل، مثلا لابيل ريزولتا. Ça c'est هنا غادي نافيشيو مثلا total des heures. Ok. D'accord. Ok. Donc نمشيو للبروسيدور. نسيبوزي بان ندخل نمره دونك يعني باش ما نفيريفيش. الكود هنايا فوالا لا شين دو كونيكسيون اسكو الكونيكشن بروسيدور بي 4 اي فوالا. هنا il faut deux SQL paramètres. ما البروسيدور عندنا دو بارامتر ici. حنا خاصنا جوج، واحد يمثل اف واحد توتال. اوكي واحد غيلعب دور انبوت واحد اوتبوت. اوكي دونك بالنسبه له عندنا نبداو الانبوت SQL بارامتر جو لابلي مثلا f1 ايكال نيو SQL بارامتر اسم ديالو arobas f hier type ديالو c'est entier donc SQL db type point int SQL القيمه ديالو f1.value ولا بعدا ديريكشن اتجاه بعدا هو الاول بارامتر ديريكشن هذا انبوت باسكو حنا اللي غنعطيو لا فالور ديال اف. اوكي اوكي اي الفاليو اللي غادي من غيجيبها من خلال الفورميلار. لي بروسيدور اللي عندهم لي بارامتر كيداروا بلي فورميلار ضروري باش غادي دوك القيمه ديال الفيليال غتكون في هذا الزون دو تكست. التكست بوكس 3 دونك 3 بوان تكست. سي كومبلي الاسم ديالو النوع ديالو اتجاه والقيمه. هذا خصها تعطى بالقيمه. ثاني ما خصناش ماشي حنا غنعطيو القيمه سي لا بروسيدور كي فا لو رومبلير. دونك نمشيو للكوموند نزيدو في البارامتر تاع نفوتو الاخر اد سمينا f1. maintenant SQL paramètre FO F out مثلا نسميه new SQL paramètre هذا التيب دو روتور arobas هنا السميه ديالو خصنا نشوفو معاه درنا توتال دونك سميتو توتال حتى هنا غادي تسميه توتال. التيب ديالو اونتي حتى هو دونك SQL db type point int f out point direction
يساوي paramètre direction.output. اوكي اف اوت عندها الفاليو ولكن ماشي درك، يعني الفاليو ديالها خاويه باسكو تيكزيكوتي لا بروسيدور صافي. دونك غنمشيو للكوموند ماتنون بوان paramètre بوان اد اف اوت. vous exécutez cmd.execute non-query. علاش درت non-query ماشي reader؟ j'attends pas un select ici, il n'y a rien ici. وتقدر تكون البروسيدور دير بجوج، يعني فيها السيليكت والاوتبوت، اذا ديك الساعه اوبجي دير اكزيكوت ريدر واكزيكوتا ولا دو. اوكي داكور. درك اللابيل ديالنا اللي غنافيشي فيه هذا لابيل 6 بوان تكست، نحافظوا على الجمله اللي تما بلس ايكال. اوكي بلس من غنجيبوا التوتال مثلا. وي القيمه ديال اف 1 عطينا هنا بالتكست بوكس، والاف اوت مازال، لحقاش كنستناو حتى تيكزيكوتي لا كوموند لا بروسيدور. هي هادي اف اوت بوان فاليو فونكسيشن كاركتير سا اوبجي، دونك مازال ما نعرفوش شنو هنا، دونك تو سترينغ. اوكي نو et bien sûr il faut des contrôles de validation باش تفادى يدخل لك هنا الحروف au lieu de الارقام. ما درناوش pour faire rapidement. Donc trois types de procédures. Procédure qui est affichée simplement select. ثانية paramètre entier, paramètre texte et paramètre entrée et paramètre de sortie. Quatrième procédure. Et on peut ajouter مثال ديال return, une procédure qui retourne. غالبا كترتورني عدد. Donc حنا في هاد la partie 4, d'accord. Donc donner le numéro de filière مثلا رقم 1. شنو مطلوب في هاد البروسيدور؟ تحسب لنا مجموع ديال لا ماس اورير في الموديول. اتونسيون هاد بي 4 باش تخدم على الموديول ماشي فروم فيليير فروم موديول. اوكي كالكولي بيان ابري البروسيدور ردات لينا في الاوتبوت 210 جوج هي 15. كنحافظوا على لي فالور اللي قبل هادشي علاش كيبقى. بالنسبه لثلاثه ما عندوش سي زيرو، محدد ما عندوش لي عاود 1. هنا مشكله كل ما تيكزيكوتي غادي يحافظ على الفالور سي نورمال باسكو درنا لو بلس ايكال ici chaque fois كنزيدو اوكي. مي ممكن نكرازي نقول له التوتال كوم سا est égal total masse horaire. Ok, c'est ok. Donc attendons l'exécuteur. Donc filière 1 210 filière 2 115 3 ما كايناش 3 ما عندهاش لي موديول. Ok, est-ce que c'est ok donc? في التي بون عندنا دي زابيل دو بروسيدور. اوكي الاوتبوت والانبوت. مثلا عندي جوج ديال الانبوت وثلاثه واحد انبوت، يعني اس كيو البارامتر واحد غيكون ديريكشن انبوت و اس كيو البارامتر انبوت اس كيو البارامتر غيكون اوتبوت ونستناو الفالور ديالو هنا. اذا كنشوف البروسيدور من برا غالبا كندير اكزيكوت نو كوري من يكون لي بارامتر دونطري سورتي. كاين عندي مين تكون بروسيدور فيها ريتيرن مثلا ان فالور على بلاص ديريكشن اوتبوت انبوت. كاين عندنا ديريكشن ريتيرن فاليو. هادو امثله غنشوفهم ابري. مي بور لانستون مثلا البروسيدور هادي كدير ابديت، اذا ما كتريتورني والو. هادي نعطيها دو بارامتر دير ابديت كتريتورني 5. المهم ما عندهاش شي اوتبوت. داكوغ اوكي دونك هنا جو ميت نوفو. جو vous donne هاد لي بروسيدور اللي درنا الان. داكوغ pour ne pas perdre le code. Donc enregistrer. On l'appelait maintenant procédure exemple.
avec ASP.NET. Ok. Donc, on a une procédure qu'on a عيطنا procédure P1. Voilà. Donc, numéro 1, procédure 1. Bon. Ok, créer cette procédure. On va mettre ça en encadré. Bon, le moyen. Puis, l'appel de cette procédure dans le bouton. Voilà, on a appelé P1, on a affiché le label. Comme ça, je te refaire le même travail. OK. Puis, l'écran. Sur l'écran, bon, c'est مشكل. On a fait procédure Tania avec paramètres d'entrée. Et le code DLA, le voilà. C'était le bouton 2. Avec paramètres d'entrée, input. Troisièmement, la procédure 3, qui accepte un paramètre F et qui retourne la liste des noms qui commencent par. Bon. On l'a fait le code bouton 3. Et enfin, quatrième procédure, qui est input-output, qui calcule le total des masses horaires d'un module, sachant que d'une filière donnée. Et le code, c'était un bouton 4. OK, donc? OK. Et la réalisation de page webform suivante en appelant les procédures. OK. P1, P2, P3. Et à chaque fois que nous avons les paramètres d'IA, on va y fabriquer le formulaire correspondant. Donc, on donne le résultat ici, j'exécute. D'accord. مثلا عندنا هنا واحد
Exécute. Donc la première procédure, qu'on a été qui affiche des résultats. On va mettre entre numéro de filière qui affiche le label, donner le nom de filière maintenant TDI qu'on affiche dans une grid view. أخيرا هذا مثلا il calcule la masse horaire. D'accord? Est-ce que c'est OK donc? Imprimer sur écran. Je vais d'abord le design بحال بحال ماشي مشكل. OK donc. Et السؤال الأول bon procédure 1 le code ديال la bouton. Donc une procédure 2 le code du bouton d'appel. OK. Et ainsi de suite. OK? Donc, là, je vais partager avec vous. Et, on a le fichier là, je vais après. Il fait le retour value, fait d'autres exemples. OK? Je vais partager avec vous le fichier que vous devez réaliser vous-même. Appel de procédure stockée, procédure exemple avec ASP. L'affichage de select, input input output. OK, non? S'il vous plaît, téléchargez le fichier. تعرفوا télécharger. Plus هذا ديال التمرين اللي كان الحصه الاولى ديال لاكسي الباز دوني بابديت وديليت وانسي سويت الباج ماستر. هنا manipulation des procédures stockées de l'ASP. Essayez de faire les mêmes exemples ici. Vous créez la procédure, vous pouvez la tester si vous voulez. Et avec, il faut indiquer le code ici. D'accord? Ça, c'est juste ce qu'il y a le paramètre qui était caché là. Bouton 4. C'est OK donc? Le manuel l'interface donc réalisée. Je vous demande de réaliser cette page web. Cette page web form ASP.NET. Sous forme d'interface. Travail pratique. Et chaque procédure. OK. Est-ce que c'est OK donc? Oui, monsieur. Je vais écraser là, écraser, remplacer. Voilà. J'ai partagé 2 fois, c'est le même fichier. OK, donc je vous remercie. Si vous avez des questions, si je le vais de la partie, c'est la partie